اچھا بھینو بھراؤ، چیک کری سکنے ہو، ہن اتھوں چڑھی تے اتھے جیاں اچھنا وی اے سوکھا کم نہیں آ۔ اتھے اپر پورے نوجوان بیٹھے سے پہلے جیہڑے۔ جی بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ اللہ اور اس نے پیارے حبیب حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نے بابرکت اور خوبصورت جے ناں تو اج نے اس دن اور اج نی ویڈیو نا آغاز کرنے آں۔ سارے سے پہلے دسنا چاہنا کہ اس وقت موجود ہاں پلاک پل جیہڑا اس نے نچلی سائیڈ، بیک پر چیک کری سکنے ہو، اے پلاک پل آ، ٹھیک ہے۔ تے اس نے اساں نچلی سائیڈ موجود ہاں۔ کل نی ویڈیو جیہڑی دسی سی تساں کہ ایک افسوسناک واقعہ اتھا پیش آیا سی۔ اے دو سکے بھرا جناب، جیہڑے اتھا کل ڈبی تے فوت ہوئے آ۔ اے ویڈیو چلو تساں کی میں دسنے تے آیا کہ انہاں نی باڈی لبھی کونی لبھی، اس معاملے، اے دساں تساں کی۔ بہرحال اے کہ سارے سے پہلے چیز میں دسنا، بھائی وقار صاحب موجود ہے۔ انہاں کولوں ایک دو گلاں باتاں پچھاں۔ بہرحال اے کہ پہلی چیز اے دسنا کہ کافی زیادہ جیہڑے نی نا، انتظامیہ پر سوالات اٹھائے جائی رہے ہیں کہ انتظامیہ جیہڑی ہے نا بالکل کم کونی کری رہی ہے۔ گل اے ہے کہ بھینو بھراؤ، انتظامیہ نے چلو غلطیاں ہوسن، میں مننا ہاں، انتظامیہ نے ہر جا غلطی ہوسی ہے۔ بہرحال ہے کہ انتظامیہ سے پہلے خود ساڑی اپنی غلطیاں ہیاں۔ شاید اے گل تساں بھیناں بھراں تکیا وی ہوسی کہ میں ایک ویڈیو وی لائی سی ہے، عیدی نے پہلے دھیاڑا ایک ایکسیڈنٹ ہویا سی ڈڈیال نے مقام پر۔ مکمل ویڈیو تے نہیں لائی، بس شارٹ شارٹ تساں دسی سی کیونکہ بھلا خون کافی زیادہ سی، او میں تساں دسی نہ سکنا سا۔ اور یوٹیوب نی کمیونٹی جیہڑی ہے اس نی خلاف ورزی ہونی ہے، ٹھیک ہے۔ اس دی بعد ماڑے ایک دوست ہیں، انہاں فیس بک پر ایک پوسٹ لائی سی، پوسٹ پر انہاں لکھیا سی کہ اج ڈڈیال نے اندر پہلی عیدی نی گل ہی، اج ڈڈیال نے اندر تقریباً درجن نے حساب پر ایکسیڈنٹ جیہڑے آ ہوئے آ۔ او ایکسیڈنٹ اس وجہ سے ہویا کہ ڈڈیال نے اندر تساں پتہ شہر جیہڑا نی نا، او بند سا عید دے دن۔ جسلے شہر بند ہونا آ عید دے دن، تساں پتہ کہ بھلا رش گھٹ ہونا، رش گھٹ ہونا تے ساڑے نوجوان ہیں او پھر تیز موٹرسائیکل چلانے جس وجہ سے ایکسیڈنٹ ہونے، ٹھیک ہے۔ ایکسیڈنٹ ہونا یا نوجوان ہونے تے یا بچے ہونے ہیں، بڑیاں نے ایکسیڈنٹ جیہڑے نی نا، نکیاں نسبت گھٹ ہونے ہیں، کیونکہ نوجوان جیہڑے ہیں نا بہت تیز موٹرسائیکل او چلانے ہیں۔ ہن انتظامیہ نے آخنا غلطی ہے، انتظامیہ سے پہلے ساڑی اپنی غلطی ہے۔ جے اگر ایک 12، 14 سالاں نا بچہ موٹرسائیکل چلانا پیا، تو دسو کہ جسی اپنے ماؤ پیو 12، 14 سالاں نے بچے کی موٹرسائیکل دئی اوڑیا، اگر اس نا ایکسیڈنٹ ہوئی جانا، اس نے آخنا انتظامیہ نی غلطی ہے، ٹیمے پہنچنی۔ انتظامیہ چلو پہنچنے پہنچنی نا، بہرحال کہ جنہاں دتا ہوا موٹرسائیکل آ، انہاں نے بارے تساں کیا خیال آ کہ انہاں موٹرسائیکل 12، 14 سالاں نے بچے کی دئی اوڑیا، کہ پھر ظاہر گل نقصان تاں ہونے ہونے آ۔ اس دی بعد تساں شاید گل ایک رمضان مبارک ہی ایکسیڈنٹ ہویا سی، او وی ڈڈیال اندر ہویا سی، ایک نوجوان سی جیہڑا فوت ہویا سی ایکسیڈنٹ نی وجہ سی۔ اور شاید گل تساں ویڈیو تکی سی سوشل میڈیا پر، او نوجوان موٹرسائیکل لیٹی تے چلائی رہیا سی۔ اس نے ہن میں دسو کہ غلطی انتظامیہ نی ہے، انتظامیہ نہیں پہنچنی ہے، پہنچنے سے پہلے آ کہ اساں کی احتیاط کرنی چاہیے ہے نا، تاکہ پہلے سارے سے ضروری چیز اگر تساں موٹرسائیکل چلانے ہو، ہیلمٹ آ، ہیلمٹ تساں کی حکومت نی طرفوں وی ہے پابندی ہے کہ تساں ہیلمٹ جیہڑا نا اس نا استعمال پکا بناؤ۔ ہر جگہ لکھیا ہوا ہی ہونا ہے، تقریباً زیادہ تر باہر شہریں تک اتھے ہیلمٹ لوانے وی ہے۔ ساڑے پاسے ایک ہیلمٹ لوانے آلے پاسے جانے آ تے اولا سفارشاں گھنی تے لے جانے آ۔ ہیلمٹ نا جرمانہ رکھنے آ تے اولا جی سفارش گھنی جانے، ٹھیک ہے جی، ہیلمٹ تساں لوانے ہو جی، تے اساں افورڈ نہیں سکنا۔ بہرحال ہے کہ جانی سے زیادہ قیمتی ہیلمٹ تے نہیں نا ہونا۔ اگر 1000 روپے نا ہیلمٹ اگر اساں لائی، ماڑے سمیت میں اپنے آپا کی وچ رکھنا آ، اے نہیں کہ میں اپنی نہ بنا، میں وچ ہی ہاں۔ ہیلمٹ اساں لانے کولا ایکسیڈنٹ ہوئی جانے تے پھر اولا آخنے جی انتظامیہ نی غلطی ہے، انتظامیہ پہنچنی نہیں۔ او پہنچسی تاں نا، پہلے تساں احتیاط کرو نا، اپنے معاملے اساں سدھے کرنے چاہیے، پھر اس دی اگلے معاملے تے بعد ہی نہیں ہے۔ اچھا، دوئی گل دسنے آں، اے اساں بیک جیہڑا چیک کرنے سو پلاک پل آ، ٹھیک ہے۔ اتھا ساڑے یوٹیوبر بھرا سے، انہاں اج کچھ ٹائم پہلے ویڈیو بنائی سی، کوئی چیز تکی ہے نے۔ اس کے بعد دوئے یوٹیوبر ساڑے بھرا انہاں بنائی ہے، انہاں آخیا کہ اتھا بندے بہنے آ، ٹھیک ہے۔ اے سارے بندیاں کی پتہ تھا۔ کل جیہڑے جناب نوجوان فوت ہویا، انہاں نے کچھ تصویراں میں جیہڑیاں تکیاں، او وی ساڑے بھرا جیہڑے نی نا، او پلاک پل نی اتھا اپر بیٹھے سے۔ او وی نوجوان جیہڑے نی اتھا اپر بیٹھے رہے، اس کے بعد او نیچے آئے، نہاتے آئے، نہا لے جسلے تو کوئی دو ترے نوجوان اس طرح کے دسنے سے ڈبی گئے سے، ایک کڈی گیا دسنے سے، دو جیہڑے بچی گئے۔ کل میں انفارمیشن گھندی سی۔ اتھے میں آیا، میں کہا چلو اپنے بھیناں بھراں کی ایک گل اے دسی چھاں کہ انہاں نے جیہڑی باڈیاں سیاں نا، او جناب عالی کل راتی پہلے ایک نوجوان لبھی ہے، پھر اس کے بعد دوئے نوجوان لبھی ہے۔ تھے وی اتھاں نے نہیں سی، پردیسی سے، سوات نے علاقے نال انہاں تعلق سا، پٹھان سے تھے وی، جنہاں پلاٹ نے مقام پر سبزی منڈی نا لائی سی ہے، اتھے سستی سبزی منڈی، اتھے فروٹ بیچنے سے، سبزی بیچنے سے، پردیسی اتھے آئے سے عید کرنے واسطے، گرمی نی وجہ سے نہان لگے، نہان لگے جسلے تے اتھے اے جیہڑیاں دریا نیاں، تکی سکنے ہو، تیز رفتاری ہے جیہڑی دریا نی، اس نے چو بہی تے نیچے گیٹیا۔ کافی زیادہ ٹائم انہاں کی لاشاں جیہڑیاں لوڑنے ہی لایا نے۔ آخر کار راتی پہلے تکیا کہ 8 ایک بجے نال، ایک پوسٹ تکیا میں، اولا آخنا ہے ایک باڈی لبھی گیا۔ باقی تقریباً 10، 11 بجے نے کول کال میں تکیا جسلے دوئی باڈی وی لبھی گئی سی ہے۔ میں کہا چلو یار جلنے آں، اتھے ویڈیو بنانے آں، اس دسنے آں۔ ہن میں اتھے بیک کیمرے پر پہلے دسی گھننا آں، جناب، اے نوجوان پہلے کتھا بیٹھے سے، اس کے بعد کیا معاملات ہوئے، اس نے دسنے آں، تے اس کی اگے جڑی تے پھر۔ اچھا، بھینو بھراؤ، چیک کری سکنے ہو، ہن اتھوں چڑھی تے اتھے جیاں اچھنا وی اے سوکھا کم نہیں آ۔ اتھے اپر پورے نوجوان بیٹھے سے پہلے، جیہڑے فوٹو تساں کہ میں لائے ہوئے سکرین پر تکنے ہو، اتھے اپر بیٹھے سے۔ اس کے بعد جس طرح سنیا اساں، اساں اوہے چیز تساں دساں بھیناں بھراؤ، جیہڑی سنی آ۔ ہن میں غلط انفارمیشن دینا نہ چاہنا آں۔ او فیر نوجوان نیچے آئے، اتھا نہاں لیا، تساں تکی سکنے ہو پانی نا کتنا تیز بہاؤ آ، جس نے جو رڑھی تے نیچے گئی اٹھی ہے۔ اگر پانی آہستہ ہونا تو فیر شاید ایہہ گل کوئی چانس تھے سے بچنے نے، پانی کافی زیادہ تیز آ، اس نی وجہ سے رڑھی گئے سے۔ کہ دسنا آ، اے زوم کری، او جا تکنے پیو، اتھا کل آنے لوڑنے پے سے نے، می نہیں پتا لاشاں جیہڑیاں اتھوں لبھیاں یا اس تی اگوں لبھیاں، بہرحال ہے کہ زیادہ تر جیہڑا اے ایریا نہیں نا، اس تی پچھے پچھے جیہڑا سامنے جیہڑا اے پہاڑ نہیں آ، جیہڑا دسنا پیا تساں کی، اس تی پچھے پچھے سارا جیہڑا ایریا نہیں نا، اتھے زیادہ تر کوشش کیتی گئی ہے کہ انہاں باڈیاں کی لوڑیا جائے۔ اور راتی نے تقریباً 8 بجے ایک تے تقریباً 10، 12 بجے نے قریب دوئی باڈی جیہڑی اتھوں لبھی آنے۔ باڈیاں سیاں انہاں نوجواناں نیاں، اور انہاں نے علاقہ جیہڑا سوات آ، ادھر بھیجی اوڑیاں۔ بہرحال سارے سے پہلے ماڑی گزارش ایہہ ہوسی سارے تکنے آلے بھیناں بھراواں اگے کہ جلے وی کوئی ایہا جیا معاملہ ہونا، تساں نے نکے گھروں نکلنے آ، تساں انہاں کی پہلی گل ہی نال کوئی بڑے والدین جو نال ہونا لازمی ہے، یا کوئی بڑا بھرا ہوئی جا، بڑا بندہ کوئی نہ کوئی لازمی نال ہونا چاہیے جیہڑا سمجھدار ہوئے، نکیاں کی انہاں جگہ سی دور رکھے۔ تے دوا نمبر ہے، جلے کوئی موٹر سائیکل دینے ہو تساں نکیاں اپنے کی، تے انہاں نے عمر نے لحاظ نال تکی تے دیا کرو۔ کا پتہ ہونا آ کہ اے واقعہ کسے نال بندے نال پیش آیا۔ اے نہیں کہ انہاں نوجواناں نال آیا تے میں تساں دساں نا، اے واقعہ کسے بندے نال پیش اچھی سکنا۔ تے نال اے تکیا کرو، جلے موٹر سائیکل دینے ہو کتنی سپیڈ اچ چلنے پے۔ اے نال اے وی چیزاں جیہڑیاں نی نا، اے ساریاں میں تساں کی اس وجہ سے دسنا بھینو بھراؤ، کیونکہ اساں الحمدللہ میکی کافی ٹائم ہوئی گیا، جس ویلے میں سوشل میڈیا نا ایکٹیو ہاں، اس ویلے نا میں تکنا پیا کافی زیادہ معاملے ہونے، بچے موٹر سائیکل چلانے، ایکسیڈنٹ ہونے، اس کے بعد کچھ فوت ہوئی جانے، کچھ ڈسیبل ہوئی جانے۔ ایک اور گل دسنا چاہنا، میں تساں کی ایک واقعہ سنائی ہونا، ماڑے بہت ہی قریبی سنگی سے، ماڑے کلاس فیلو سے، ماڑے دوست بھی سے۔ اج کل انہاں نے کافی زیادہ حالت جیہڑی ہے نا سیریس ہی ہے۔ انہاں نا ایکسیڈنٹ ہویا سی تقریباً اج سے 4 سال پہلے۔ اللہ پاک انہیں صحت دے۔ انہاں نال واقعہ پیش آیا سی، انہاں نا ایکسیڈنٹ ہویا سی موٹر سائیکل پر سے۔ تقریباً ایک دو سال جیہڑے نے کوما نے اندر رہے سے۔ انہاں نی حالت جناب، اساں دا کافی عرصہ میں جانا بھی رہیا انہاں کول، اچھنے جانے بھی ہاں۔ الا بھی او چلنے پھرنے سی قاصر، اتنا زیادہ برا جیہڑا ایکسیڈنٹ انہاں نا اس وقت ہویا سی۔ اے آ کہ اے چیزاں الے بندہ نہیں سوچنا جیہڑا موٹر سائیکل چلانا ہونا یا اس طریقے معاملات ہونے۔ اے بعد ہی بندے کی سوچ اچھنی ہے، پر اس وقت ٹائم گزری گیا ہونا۔ تے میں اس بارے تساں کی اگے گزارش کرنا ہے کہ جیہڑا ٹائم تھیا آ، تے مہربانی کرو، ہن گرمیاں نا اگے سیزن اچھنا پیا، ٹھیک ہے، می پتہ ہے کافی دوست احباب جیہڑے نی نا ساڑے سنگی دوست ایسن دریاں پر نہاسن، ہر ہر جا بندہ جانا، کوشش ہونی ہے بندے جلے گرمی لانی بندہ کوشش کرنا کہ کوئی ٹھڈا پانی وے تھوڑا نہائی ہے، پانی پینی ہے جڑی تے پھر معاملات کچھ اس طریقے نے بنی جانے آ کہ تکو جے تے اگر بہت زیادہ ہے اس نا پانی آنا، تے پھر کوشش کرنی چاہیے کہ تھوڑا دور رہنا چاہیے۔ اگر بہت سمجھنے ہو گھٹ آ اس نا پانی آنا، تے پھر اے آ کہ کنارہ کھلی تے تھوڑا جہا چلو بندہ منہ شہ دھوئی کنا، اے معاملات ٹھیک رہنے آ۔ جے اس تی زیادہ گزری جاؤ، آخو جے میں تری کنا، اس طریقے معاملات کوئی پتہ نہیں ہونا، کسا ٹائم تیز پانی ہوئی سکنا آ، تے پھر کافی زیادہ حادثات پیش اچھی سکنے آ۔ بہرحال اے آ کہ بھائی وقار ساڑے موجود ہے، تھوڑی جی انہاں گلاں باتاں کرنے آ تے پھر اگے جلنے آ۔ اچھا جی، اساں اگے چلی رہے ہاں اس جگہ پر جتھے کل اے واقعہ پیش آیا سی، اس کے بعد باڈی لوڑی گئی، ٹھیک ہے۔ باڈی لوڑنے سے کافی زیادہ عوام سی اس جگہ پر، جیہڑی عوام باڈی اتھے لوڑی رہی سی۔ تساں کی اساں دسنے آں جڑی تے۔ چلو جی، تکنے آں کیا کی معاملات بننے آ، اس کی نال نال دساں۔ اے تاں اس جا پہنچے آں جی، جتھا کل باڈی لوڑنے پے سے، اس نیچری سائیڈ، اس ایریے کل باڈی جیہڑی تلاش کیتی جائی رہی سی۔ ادھر کافی زیادہ اتھا عوام کھلتی سی۔ چلو، تساں کلپ تکنے وی ہوسو، پر اس جا ساری عوام کھلتی سی۔ تے اتھا باڈی لوڑنے سے کافی زیادہ اتھا کل دا عوام نا رش سی۔ اج بارہ کوئی بندہ نہیں، اگر بندہ اساں کی ہور کوئی ملنا تاں اساں اس نے کول انفارمیشن پوری گھنائی ہے کہ ایگزیکٹ ٹائم اساں پتہ لایا کہ راتی کس ٹائم باڈیاں لبھیاں تے کیا کوئی معاملات ہویا۔ پوری تقریباً کچھ پوسٹاں لڑیاں سیاں کہ انتظامیہ ساتھ دتا آ، انتظامیہ پہنچی تے کچھ بندے پوسٹاں لانے سے کہ انتظامیہ اتھے تھئی کونی سی۔ واللہ عالم جی، میں جلے اتھے آیا، اولا تاں کافی زیادہ عوام سی، انتظامیہ نے کافی زیادہ بندے جیہڑے نی نا، او اتھے موجود سے۔ اے ہے کہ اس حوالے نال میں کچھ نہ دسی سکنا۔ بہرحال جس چیزا نے میرے ساتھ آیا، میں چلو او تساں دساں کیا وی۔ وقار صاحب، تساں کیا اس حوالے نال بنے چنے ہو؟ سر جی، بہت بڑا سانحہ آیا۔ اچھا۔ اللہ پاک انہاں کی مغفرت فرمائے۔ آمین۔ تے والدین کی گزارش ہے کہ اپنے بچے اس طرح نہ بھیجا کرو، انشاءاللہ۔ یہ تو گل ہے نا۔ تے قدرت جانے بھی ہے، انہاں نے نگرانی رکھو، نظر رکھو۔ بالکل۔ بس یہ اس سے پہلے تساں تکیا سی ڈڈیال اندر کافی زیادہ حادثات، ایکسیڈنٹ ہویا ہے۔ بالکل یہ گل ہے سر، یہ تو موٹر سائیکل نے کتنے ایکسیڈنٹ۔ یہ گل ہے، بچہ بچہ موٹر سائیکل چلانا آیا۔ آخنے انتظامیہ نی غلطی ہے، انتظامیہ تھوڑے ٹائم پر نہیں پہنچنی۔ سر، ساریاں گلاں مننے آلیاں، جانے آلا تو چلا گیا۔ یہ گل ہے۔ پر پیچھے اپنی فیملی کی وہ اتنا بڑا صدمہ دے گیا۔ یہ حقیقت۔ روز قیامت تک وہ صدمہ نہیں، مطلب کہ اے برداشت، ایہہ گل ہے، برداشت نہیں ہونا۔ خاص کری ماں پیو جیہڑے ہونے نا، باقی ماؤ پیو نے بچے اوکھا سوکھا صدمہ برداشت کری سکنے، پر بچیاں نا، جوان بچیاں نا صدمہ ہونا نا، او ماؤ پیو سے برداشت نہیں ہونا۔ والدین یا تا حیات بچہ دنیا فانی سے چل بسے۔ ایہہ گل ہے۔ بہت ہی مشکل ہوئی جانا۔ ایہہ بہت مشکل کم ہونا آ۔ اس بارے میں بنا، اساں تاں بعد ہی تاں اساں شروع کری گئے جی، انتظامیہ نی غلطی، انتظامیہ نے کیتا ہے، انتظامیہ کتھا کرا؟ اگر ایکسیڈنٹ ڈڈیال ہونا، رٹا ہونا، مثال کٹھاڑ ہونا، انتظامیہ ادھر، ایکسیڈنٹ پلاک ہونا، انتظامیہ کدھر کدھر دوڑا ہے؟ ایہہ چیزاں سوچنیاں پینیاں، ایہہ اساں نی سوچ کونی آ پینا، پر اساں نی ایہہ سوچ ہی بس ٹھیک ہے جی، کوئی حادثہ ہوسی، اساں پہلے یار جی انتظامیہ نہیں پہنچی، انتظامیہ کس طرح پہنچے؟ اساں آپوں احتیاط کرنا، ساڑا کم بننا احتیاط کرنا، ٹھیک ہے۔ اس تے بعد جے اساں احتیاط کرنے نے باوجود بھی کوئی حادثہ پیش آنا، اس تے بعد اساں نا کم بننا انتظامیہ۔ ہن میں ایہہ بہوں کہ کافی زیادہ میں دسیا حادثات ہونے ڈڈیال نے اندر، تے بچے موٹر سائیکل، 10، 14، 15 سالاں بچہ موٹر سائیکل چلانا، ایکسیڈنٹ ہوئی جانا، اس نے انتظامیہ نی غلطی ہے یا ماؤ پیو نی غلطی ہے؟ ایہہ چیزاں سوچنیاں چاہیے۔ چلو جی، ایہہ کافی زیادہ ویڈیو جیہڑی ہے لمبی ہونی پئی ہے، تے بحث مباحثہ بھی بہت زیادہ ہوئی جاسی، اس بارے میں آخنا کہ ویڈیو شارٹ رکھی جائے۔ جیہڑے مقصد آ ویڈیو دسنے نا، او ایہہ سا کہ ایہہ تو کل بھیناں بھرائیں میں دسی تے میں بائی سی کہ واپس ایساں اساں اتھا ویڈیو بناساں۔ کل آلی ویڈیو وچ کچھ میں کلپ کٹنے پئی گئے سے، او یوٹیوب نی کمیونٹی نی وجہ سی، کیونکہ اتھا جناب او نوجوان وی موجود سے جیہڑے نال سے، جیہڑا اتھا کل دوئے دو نوجوان ڈبے جیہڑے نال انہیں دو جوان سے، او وی اتھا موجود سے کل، ٹھیک ہے، میں اتھا ہی لایا۔ پر کلپ میں پتہ اگے پچھے کرنے پئی جانے، معاملات ہونے اے جے کہ او یوٹیوب پھر بندہ رونا وے، فون وے، اس طریقے نی کوئی ویڈیو وے نا، اور یوٹیوب اسیں لان نہیں دینا آ۔ او پھر میں کٹنے پئی گیا، میں تقریباً دو ترے کلپ کٹے۔ بہرحال ایہہ آ کہ تساں کی ایہہ ویڈیو دسنے نا مقصد ایہہ سی کہ تساں اساں سارے نا کم بننا کہ احتیاط کرنا، اور بھینو بھرو کل ملساں اگلی ویڈیو وچ۔ اللہ سوہنے حوالے۔